تاویل حسن میں خواگب پریدی کتو کے ماویل زڑد راہنا یوڑو پلیدو کے ماویل زبد پکم کم زے کے گورم تاویل زیم د تحجدو نمشبو کے ماویل تاہتب پکم علارا درشم تاویل سیری کا گریوان پلیونو کے ماویل پلتا د سرات میں وار خطا دے تاویل زبلاس درکم پورے وطو کے ماویل مہتد شیطان مقابلشتا تاویل مہتربت مخ کپ سلگو کی گورا تقریر درتنکو مخا بدل کئیدا طرز زندگی دا مسلمان بازار پا نظر نرازی دا مسلمان خوشحالی دا مسلمان زندگی دا نوجوان دا مشر کشر ہر یو انسان لگیا دے دا خپل رب خلاف بغاوت کڑے دے لگیا دے سترگے بد نظری کئی وگنا گانے بجانے غیبتونا اوری خپی اغا مجلسونو تروانی دی چی اللہ خپکی گی محمد الرسول اللہ خپکی گی واپس شے دالار جنت ندی تلی دالار جنت ندی تلی تب مڑے تب قبر کے پروتے ستا ٹکٹا کے بخلق گوری ستا پہ حیائی فعاشی بخلق گوری ہے فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون كلا اذا بلغت التراقي وقيل من راق وظن انه الفراق والتفت الساق بالساق فزان بپویم نشیکنا او یورس بد دخپید یوبل نتوشی یورس بد ملک الموت مخت ولاڑی استاد کفن کپڑا بازار کے پیوتان کے پرتدا بستے ختم کئی داد غیبتنو ماحول بن کئی داد غیبتنو چغلی تہمتنو کتاب نن ضرورت دے نن ضرورت دے تکبیر اولا سر منز لازمی دے دا قرآن تلاوت لازمی دے اللہ سر تعلق لازمی دے دا خپل بچی بخلوت باندی نظر اچول لازمی دی واخلی دا دوی دا لاس ندا موبائلونا دویل قرآن پلاس کی ورکی ایبا دویل قرآن پلاس کی ورکی نخبیو کئی باقیدہ کم بچے دا مدرسے دا جماعت پا ماحول کی دے نخبیو کئی او کم بچے کم نوجوان دا پلاس کی موبائل دے گیمونو کے ڈراموں فلمونو کے بے حیائی کے مبتلا ہو دے نخبیو کئی زماعت دیزے دا ناست خبرہ یاد ساتی زبایم یا بنائم نخبیو کئی قرآن والا بچے بستاسو تابداری انشاءاللہ زمائی اوزے کی بیانو ما چغی کڑلی ما سلطان صلاح الدین ایوبی راجوندے شاہ